يسرى وش أنا بسوي حنون صالحة. ايش اسمه هذا بنتك؟ نونو. الثاني سوسو. سوسي كمان. ايوه يلا تسوي لها شهارة ايش؟ هذا أختي نونو. وين بتروحوا؟ بنروح بمكة خلاص. ايش تجيبوا من مكة؟ حليب شوكولاتة. كيف تبع حليب شوكولاتة سياحة. كمان وكما تبع. ورق. أيوة. ليش تلبسيها طيب هي بردانة؟ أيوة. ايوه راس شادش على النادين راس. قولي لهم بنات طيب قولوا السلام عليكم انا بسوي شهر بنتي كلميهم. السلام عليكم أنا بسوي حبيبتي صراحة. فيتش انت شفنا شال لسه لمن يتشفن شو هادية؟ أنا اللي بدي. برد ايش عندي؟ يا الله انتي بردانة. اجيب لك طيب ساعت لانطاليش عندي موقش. ساعت من دينو اتيم ታውቂዋለሽ? ሰዓት ምንድን ነው? አንቺ አይቀርሽ ጃሮጊት ጤሱን አንቺ ነሽ እሷ የምትሞቀው። ነፍተሽ አዲያም ሆኖ ነው። ጉፋን ይዞሻል እንዴ? ጉፋን ይዞሻል? አይዋ ነፍታም ሆነሻል እኮ አላክ አመማት እኮ ሀዲያ አታሳምሚያት እንጂ አላክ እሻኒ ያረጋረክ ስሪያት አበጥረሽ ጨረስሻት እኮ ስሪያት እንደዚህ አድርገሽ ስሪያት። ወይኔ አመመኝ የማትሉና ነው እንጂ አሟታል። ይስራ በረዲያት ማን የገዛልሽ? እስሪ ማን የገዛልሽ? ሙ ጠረሃ ኑኑን ልጅሽ ማን የገዛልሽ? قولي لا شكرا عزيزة. شكرا عزيزة حبيبي. أنا بحبك كثيرا. أنا بحبك كثيرا. أنا اشتريت نونو. أيوة قولي لا أعطيها قلب. أعطيها قلب. أنا. شكرا انت شوفك عزيزة. الطرحة من اشترت لك طيب؟ ماما. يني فكر እንደው አንቺ ንፍጣም ነሽ እንጂ እኮ ጥሩ ነበርሽ። እርፍ ليش كده يا ماما؟ مهنش ነው تمهت. ጉፋኑ ጭሱን ሞቂ ጉፋኑ እንዲበስልልሽ ጭስ ሞቂ ጉፋኑ እንዲበስልልሽ ቅቤም ልቀባሽ። ليش ማን ቅቤ ልቀባችሁ አንቺና ኑኑን? لا ما تحبوا مال نونو. ليه؟ نونو ايش الطاطا؟ ቅቤ እኮ አይሸትም። ما حبوني كبير. ليه؟ ايش ኑኑን ልቀባት? ኑኑን لا. ليه؟ لا. እኮ ለምንድን? ወይኔ ኧረ ተይ ስራ ተጨማለቅሽ ልብስሽን። راح ايوه. قولي الحمد لله. ጭስ ትሞቂያለሽ? لا يسقبال. يسقبال دمو. የምን እጅ? እጅሽ ምን አረገ? ዩስራ ቅቤም ልቀባሽ ጭስም ላሙቅሽ አልኩሽ ጉፋኑ እንዲለቅሽ። راح ጉፋኑ? ايوه. كمان ሌላስ? ምን እየሰራሽ ነው አሁን? ማንን?
አሻንጉሊቷን ያ አላህ يحرم نسلم يحرم نسلم جني نسلات ያንቺ ልጅ ናት። መቼ ነው የወለድሻት? ولدت طوبية طوبية ኢትዮጵያ ነው የወለድሻት? እስኪ ወላሂ በይ። أيوة ማሻአላህ አላህ ያሳድግልሽ። الشايمين آمين አላህ ለቁም ነገር ያብቃልሽ። آمين አሚን። አንቺም እደጊ፣ آمين ረጅም እድሜ ከጤና ጋር ይስጥሽ። آمين አላህ ሐፊዝ ቁርአን ያርግሽ። آمين ጤናሽን አላህ ይስጥሽ። آمين አላህዬ ትልቅ ቦታ ያድርስሽ። آمين እናትሽን የምትወጂ የምትጦሪ የምትንከባከቢ ያድርግሽ። آمين انت كمان تحبيني؟ قولي والله قولي والله. كلها انا مين؟ انت ماما او كمان انت صغيرة او كمان انت ماما او كمان انت ماما يمانش يمانش ها صغيرة قلت لي ايش هي قطريوا አያትሽ ማን ነው ስሟ? أمية እማዬ تحبيها قولي لأمية بحبك. أمية أنا بحبك عجوزة عجوزة؟ يا مو عجوزة حبيبتي، هذا أمي. أمي أنا أمي حبيبتي ናፍቃኛለች። አንቺ አልናፈቀችሽም? أنت ما تحبيني خلاص والله بحبك يعني ፍቅር ልሽ ما أحبك أنا كتير أحبك بس እናቴን ወዳታለሁ ደግሞ ما أيوة እናቴን ወዳታለሁ። إيش تشتريها أنا اشتريت لها كل شيء زي ما تبغى. إيش تبغى دحين تبغى أنا بس دحين لو أروح لا خلاص እኔን ነው የምትፈልገው። አሁን ምንም አትፈልግም። አንቺ አትወጃትም እመዬን? وضعت قولي لا بحبك طيب أحبك أمية የኔ ፍቅር የኔ ውድ በያት። እወድሻለሁ በያት። أنا وضعت له ሹፊ ሀዋ ለምን እንሰዊ ቪዲዮ ኩኩኩኩኩ ታረግብናለች። ዝም በይ በያት። ሀዋን حاولت النبي ቪዲዮ እየሰራ ነው በያት። لا تنبيد يسرعنا ፕሊስ በያት። بليز لو ما تسمع كلام هوا شو نسوي؟ ما تسمع كلام تسمع كلامي هوا تحبيها؟ أيوة أنا أنت أنا بحبك أكتر مين؟ طيب يني فكر أنا كمان هبك كثير بحبك. تعالي سوي لي كذا أه؟ تعالي سوي لي كذا أنا أصورك هنا تعرفي كيف أصورك ها عندما أنا ساش بتاعك هنا التواري لينيم ደግሞ ፀጉርሽን ትሸፍኛታለሽ። ማሻአላ የኔ ድንጋይ ራስ። አንቺ እኮ ድንጋይ ራስ ነሽ። ስሪ አልገባትም እና እኔ ትቆጣለች። አሁን ይስራ ይስራ ይስራ። ሰላም አለይኩም። ዝም በይ በያት። ዝም አትልም ስታንኳኳ። እንስኩት أيوة አነ ከማን أيوة ليه أنا بسكت؟ لا تسكتي حبيبي يني شكر انت حبيب قلبي انت حبيبتي انا. حاول تسكت حاول تسكت ايوه هو تسكت. أيوة انا أنت ما تسكتي انا بتكلم صح؟ أيوة طيب قولي لهم بنات حط لايك سبسكرايب. قولي حطوا لك سبسكرايب أنا ايوه انا اقول لهم انا اسمي يسرا. أنا اسمي يسرا ندي يسرا والتقول ايوه يا شويه ልጅ ነኝ በያቸው። يسرا يلدني እናቴ ሸዋዬ ገጠሪዋ ነው ስሟ በያቸው። እናቴ ጎተሪያ ናት። ሸዋዬ ገጠሪዋ ሸዋዬ ጎተሪያ ናት ነኝ። ያ ሰላም قولي لهم اعطيهم قلب بنات. ما بدي يا دخل قلب ለመስጠት